دروت، سلام، سلام، امیر واجہ، امیر دہقانی عزیز۔ خدا تر سلامت بکنات، تئی گپ وش اتنت و تو چیزانی گوشت۔ بلے من فقط ایشکیا گوشگیگیں کہ یہ بلوچستان، آ بلوچستان بہ یہ طریق نبیتا کہ یہ بلوچستان گوہرام بی، بلی کہ مرکزیت لاشاریانی گنداوگ بیتا صحیح و حکومتی گوہرام، بلے حکومتی گوہرام مکران زمین بیتا، چہ جگینا دان نلیا۔ تربت ہم مکران حساب بیت و گوہرام تا پنجگور، تا پنجگور، پنجگورا و دیم شمالی طرفا ریندانی منطقہ بی، کوئٹہ یا و ڈاڈر و سیبی یا بگیر دان برو بہ زاہدانا، یہ منطقہ، یہ ریند ہمیں سرحدی ہم و مکرانی بہ تابین گوہرام بنت، بلے دگہ قوم قوم، بلے تمام بہ تابین میر گوہرام بنت۔ و ایشانی اختلاف اولی ودان بی کہ وقتی کہ روان دہلیا گران، گڑا بند دہلی گرگا، دہلیا پہ وت نگران، دہلی ہم پہ دگران روان گران۔ کہ آ داستان و یہ ارن کتابان تہا ہستیں کہ شیر شاہ سوری وقتی کہ ہمایون شاہ گلینیت چہ دہلی تحتا، گڑا ہمایون شاہ رو میار بیت و ادم باہوٹ بی گورے شاہ طہماسپ صفویا اصفهان، آئی دستور دا والی کرمانا کہ بلوچان بزیر برو، دہلی آزاد کن۔ نی بلوچان زانن کہ بلوچ و پہ جنگا و ناچ اگر و گنو کن۔ نی واجہ والی کرمان دستور دات، ہمیں دور بی چاکر گوہرام کہ بلوچان درستان واجہ اسپ زحم کنن تو روان دہلی آزاد کنن۔ و ادا حال رسید صفویان اصفهانا کہ بلے کہ دہلی آزادیں، گڑا ہمایون شاہ دیم دات کہ برو وتی تحتا تحویل گیر۔ گڑا ہمایون شاہ کئیت ادان، ادا بلوچان گوشی دارت کہ من شمارا انعام دیاں۔ گڑا 400 اسپ ش دات، 400 کالی ش، ہر اسپ یک کالی سرا دات۔ اسپان جوان و کاہان، گنجیں مولوان، گون گاجان، نزانو، ایشان تمامان انعام دا بلوچانا۔ و چونت ملک دگر شہندا، چون ملک دگر شہندا، یہ گجرات، نزانو کلات، نزانو کجا، ایشان تمام از مانا ہند ایگا بن پاکستان در کار نبی۔ گڑا ایشان وہدے کہ ترن بلوچان پسر ہمے غنیمتان، پسر ہمے مالان، انعامان پدا جیڑہ بن۔ چاکر ادا گیشی نکنت، گیشتر زیری تو یہ دگران کمتر دا۔ گڑا رندا کہ نک جنگان نیم گوہر چیان چیست بن، گڑا گوہرام گوشی، کئے گوشی، گوئے چاکر گوہارزات گوشی، یہ جنگ چہ بنی شیرانیں، نیمون گوہر ہیرانیں۔ نی یہ بنیادی اختلاف وہ دان دل حرابی بیتش۔ دومی دل حرابیش ہمشی بیت کہ گوہر ایدان لڈ بار کنت، وہ در رو میار بیت و اختلافان گیشتر کن۔ و یہ داستانان، بازیں داستانان ایشان کتابان تہا ہم ہستن۔ پدا دروت، درہبات، پلیں براتان، عزیزان۔ سلام و دروت واجہ حسن جام استاد و ہنچو آدگہ استاد واجہ جات صاحب و درو منی برات عزیزان، درو زانو اگر ایت شما سلامت باتیت۔ و انور جان، یہ گپ مروچیگیں نہ، یہ دیرگیں گپاں و اشی دنیا زانت کہ بیبگر ہم بانلی چوکیں و میران ہم بانلی چوکیں۔ بیبگر پت باہڑیں، بانلی چوک، بانلی مرد ببی باہڑ و اولی مردی کہ ببیت میران پت، آیا بلوچ افسانہ کنہ، معلوم نہ کہ باریں کسا نگوشتگ، ما ہم نہ اشکتا۔ لہتے گوشی کہ ندونو دگہ شخصی و چطورن فلانے، یہ افسانہ سرائی کناں۔ بلے بیبگر میران براتیں، بانلی چوکیں، بانلی شہکہ و یا گوہار بانلی ہم جاڑوے دویگی بیتا، ہنچہ کہ واجہ گوا استادا و یا دگہ گوہاری ہم گوشتش، من یاد نیت ہنی، ایشان چاکر گوہارا۔ یک۔ دومی گپ ایشی انت کہ یہ چاکر و گوہرام درو سیاداں بلوچاں آ قدیمہ و میر جلال خان چوک زاتکاں۔ میر جلال خان چہ پیسر و تاریخ مئے گاراں، تاریخ نیستاں، بل میر جلال خان چہ رند یہ رند انت، لاشار انت، جاتوی انت، ہوت انت و یہ قوم قومانہ ایشان جاگاہ خاصیں نبیتا، مکران بیتگن، بلے خاصیں جاہے نبیتا۔ شان تچ تاچے مردم بیتگاں، عشایری زندگی بیتا، کوپ کتا، دور کتا، یہ منطقہ یا، آ منطقہ یا۔ بل یہ وہدے کہ نود بندگ و شیہک کایاں چہ سوریہ یا بعد از کشتار شہادت امام حسین ء کہ کایند، گڑا ہمے ملکان جاہ بہ جاہ نندان کنند۔ شعر و گوشی یہ گپانا کہ آیند لاشار نشتگ ات، لاشار ء رند مہ پہرہ بازار ء چون سال گوستگ ات، در حالا رو کرتہ پدا گازیان، ترک برہرین تازیان، پوج کہ رستگ ات ایرانانی جاگاہ نبیش ایرانا۔ رپتن چہ گروک و بادا و گرانا، شتن چہ رادا و گوستن، ہاں، ادا گوشی کہ سرباز دانگہ یابی مندا و پیش ہمہ دربندا۔ نی پدا ایشان روانت آ ملکان۔ ایرانی ترک ایشان نیلنت و ایشان گوزہ کنن ہما دیما۔ پدا یہ مکران سرزمینا زیریت نود بندگ و یہ سرحد سرزمینا چہ کولواہا و دیم پہ گوریچانا یہ منطقہ یا زیری چاکا، شیہک۔ و ایشان کہ ملکان گرنت و مستریگی زیرن۔ آئی وتی پاگا بندی سرداری آئی گا، اول وتی رندا چاکر آئی و یہ دیما ہن نود بندگ و رندا میر گوہرام آئی۔ یہ بابتا کہ یہ منی واجہ عزیز 8520، واجہ وتی پجار ہم بگوش من بہتر بزانم۔ یہ واجہ گوشت کہ رند، نزانم کوئیگاں، سوریہ ئیگاں یا بلوچ سوریہ ئیگاں، نہ منی عزیز، منی واجہ، تو منی سردار۔ رند و لاشار و ہوت و یہ درو میر جلال خان چوک زاتکاں، میر جلال خان بلوچے و ہمے منطقہ ئیگیں، مکران ئیگیں و آئی رند کم کم ما معلوم، من پیسرا کم کم معلوم نیاں۔ و ایشان در قبل از یہ چیزان، قبل از اسلام ہم بلوچ ہما زمانے ایدان بی کہ در زمان کیانیان پیش از اسلام و در زمان ہما ایران باستان بہ قول گجریگا ادا بلوچستان، بلوچستان بی ہما مدتان دیرگین وحدان۔ بلے گپ ایشیں کہ آ اولی آیگا کہ بلوچ کاینت و بلوچ نسل یافث ہاں، یافث بن نوح و نسل کیا سامیان گوشن عرب۔ بلوچ سامی نیاں۔ بلوچ و یہ ایرانی و یہ ترک و یہ چینی، ایشان عجم ہاں واجہ، ایشان عرب نیاں۔ یہ یک اول رند ہاں کہ آیانت ایانگر و ہمے ملکان جاہ بنندہ بن، اولی کوئی آیانت و آریائی بنت، یا آیانت شمالا نندنت و تالشا نندنت، البرزا نندنت، رند جنگ جیڑہ کنن بلوچ و پیما و نبی۔ گڑا رند سرش بہ مکرانا کپیت بلوچستانا۔ و یہ یک دومی پدا ایشی انت کہ وہدے کہ دین اسلام کئیت بلوچ روان جنگا گویں صحابیان لشکرا کہ ما جنگ دئیں گویں ایرانی طرفداری کنن۔ گڑا وہدے کہ دین اسلام ہش کنن روان مسلمان بنت و روان بنینجاہ بن سوریہ یا۔ نندن وداں چون سال یک نندن چارن کہ عرب گوات ما وتا جنگا نی زہر گرن پدا کاین وتی ملکا۔ دگہ بیہش بویا دئیگ نہ واجہ۔ دگہ کایاں وتی ملکا و ادانک ہمشی انت کہ وتی ملکا بنینجاہ بن۔ بنیادش ہم بلوچ انت و ہمے ملک ئیگا۔ منتوار۔